تلچ اسلام اجازت دیتم تمس بیمارس کی تھاوت نہ میں سامس من روز کی مگر تندرست ٹھیک گس نہ پتہ امی دی بیمار نشن چھٹکار لبنے پتہ چھ تے امن روزن ہن قضا ضرور کر امن روزن ہن قضا چھ ضرور کر اور بیمار ہن چکی قسم مثال کے طور پر مستوراتن چھ ریتس من کی دو لاحق آسن ماوری ہن دو لاحق آسن یت پاٹن مستوراتن امن ایامن من نماز بالکل معاف چھ مگر روز چھن معاف روزن قضا چھ گیرے رمضان اس من ضروری من کریں اگر نہ روزن قضا کریں گنہگار سب دین مگر رمضان المبارک اس من تشکن کن اس من رمضان ادب مد نظر تھویت کھن چن نشن اجتناب یعنی چوری چوری کن احتیاط کر اور اتھے پٹن مسافر یعنی یو سفر شریعت من عذر یہ سمجھ نہ یعنی یت سفر من سفر کرن والی مس مسافر اس سحری کھنس من مشکلات پیش افطار کرنس من مشکلات پیش یا روز تھاونس من مشکلات پیش ان شام اجازت دین کے سو کرک افطار تو روز دوہل کھاؤ لیکن یل پت مقیم سب دیت پنس ٹھکانس پیٹن واتت اور روزن قضا چھ ضروری کرن گیرے رمضان اس اور یہ تے پٹن سخاتون یس پریگنسی ہندس حالت اس مز آسی بے حساب آسی یعنی یس متعلق یہ خدشہ آسی کہ اگر یہ روز تھاوی ان سندس بچس تی خاطر اور امس وائی پانس تی زرر تو بچس تی وات زرر یا رضاعت کس حالت اس مز چھ بچس چھ لکٹ بچ چھ یہ امس دود چاونا اگر یہ روز تھا امس ان واریا مشکلات پیش امس تی شامت اجازت دین کی تتھاوک نو روز کی مگر غیر رمضان اس مل چھ تے روزن ان قضا ضروری کر روزن ان قضا چھ غیر رمضان اس مل ضروری کر مگر آل چھ اسی غلط تصور کہ کنس اسی نزل اور ام بل تی کیش منن کہ باسا دیم فدی بتاون روز یا تم خواتین یم دو داسن بچس چاوناون یا یم بے حساب آسن اور اس کیا چھوانن اس چھو غلط تصور کی اس چھوانن کہ ام بالو تی چھو فدی دل نا نا فدی واسن نا تی کن ابن عباس روایت یا حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت اور امام بخاری تی چھو یہی قول پسند کرمت کہ تمس ساگر فدی دی سو فدی واسن نا تی کن بلکہ تمس پیٹن چھو لازم تو واجب غیر رمضان اس مل تمن روزن ہم قضا کرو غیر رمضان اس مل چھو روزن ہم قضا ضروری کرو دیاو گو شیخ فانی یعنی واللذین یطیقون و فدیتون تو عام مسکین میں کریا وہ یہ عرض کہ امت محمد اس مل تی آئی روزن اندر تیرے تبدیلی آخ تبدیلی آئی یہ شروع اس مل اس یہ حکم آمد دین واللذین یطیقون و فدیتون تو عام مسکین یعنی تندرست تو طاقت تھا انہوں باوجود کے اگر انسان ویسے ہاں روز تھا بھی تو تھا یہاں اگر میں ویسے ہاں تلو اس تیمیس پیوان فی دیئے دیوں مگر یہ لیے آئے کریمہ نازل سب دے فمن شہید امیوں کم شہر فلی اسم یس تویمز تندرست تھی جس حال تسمن نیسام لبی تیمیس پجن ضرور روز تھا بھی اور بخاری شریف جی روایت چھ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم یمن لوکن متعلق ایک اس موقع پیٹن بد دعا فرمو یعنی جبریل امین آئے جبریل امین فرمو بد دعا کہ حالات و برباد گسن سو شاکز یوس تندرستی ہندیس حال تسمن میں سام لبی مگر تیم پتن تی درن روز کی یعنی تریو جزو من چھ آخ جز یہ تی کہ یوس تندرستی ہندیس حال تسمن میں سام لبی مگر تیم پتن تی تھائے نو روز کی حالات تو برباد گسن سو شخص رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم و فرمو آتیت ہے آمین گویا کہ سید الملائکہ حضرت جبریل امین بد دعا کرن اور سید المرسلین صلی اللہ علیہ وسلم آتیت ہے آمین کرن گویا کہ یہ دعا قبول گسنس من چھن کہیں تی شاک تو الگرد منو مقصد چیئے کہ کیا آئے کریمہ سے اندر ماننے
فمن شهد منكم الشهر فليصم یلی آیت کریمہ نازل گئی کہ یوس کی تویمن تندرستی ہندس حالت اسمن میسام لبی تمس پجن ضروری روز تھاوی تو وعل الذین یتیقون فدیۃ طعام مسکین یہ آیت کریمہ سب دے مانن منسو تلاوتن ہو دی برقرار تلاوتن چھی برقرار مگر مانن سب دے یہ آیت کریمہ منسو تم آیت کریمہ ستن فمن شہد منکم الشہر فلیصم یتن گو امرک سیگ لازم یہ استعمال کی یوس تو ہمز ماہ رمضان و مبارک لبی تندرست ہند حالت اس من تنس پجن ضرور روز تھا تو مگر یہ آیت کریمہ رود یعنی اگر چی حکمن یعنی مانن منسوخ سب دی مگر دون قسمن ہند لوکن خاطر روزی برقرار اخ قسم گو شیخ فانی یعنی یوس سٹھا عمر رسید بڑا آئیسی یا بڑا آئیسی امن اندیس بارس من رود یہ مانن تے یہ آئی تیری مک حکم برکرا تو یس متعلق یعنی یس شیخ فانی منو شیخ فانی کو سو یس متعلق یہ گمان آئیسی کہ یہ چھوئن دو خود دو بڑنی بڑن کمزور ہی کمزور گسن یعنی امیس متعلق چھوئن یہ گمان کیا کہ یہ گش چیخ اور دیوری کرنی امیش کازا یہ گمان چکی یہاں سے چھوئے بیچار یعنی قبر ہندیس بچس کو نہیں لمن تو امس متعلق تیش آمد ماننے کی امس کیا پائز کارون یعنی امس پائزی ہر دو بدل فدیہ دیو امس پائزی ہر دو بدل فدیہ دیو دیاب دو امس مرض دائم یہ آیس اللہ حق مرض دائم منو تاک کہ امس متعلق چھوئے گمان کی یہاں سے چھوئے ٹھیک سبدن ہو لکے امس گئے میں پونس شوری یہ تھا تس من یا بیت گسنے زور پونس وری اور پت گمس واریا مشکل امن تمام ورین ہن قزا کریں تو گویا کہ یہ مرض دائم سمجھنا اور امس مرض دائم والس تھی کیا کر بدل اکس مسکینس کھاؤن تو چاؤن یا لباس لاگن کھاؤن تو چاؤن کت پاٹ یعنی یڑ بری کھاؤن تو چاؤن درمیانی درجو نہ گھس آ چون زیادہ ہیوی تو نہ گھس آسن زیادہ ادنا یعنی درمیانی درج چون چون گھس آسن نہ گھس ادنا گھس نہ آسن کیا اگر میں اعلیٰ آئیسی سو زیادہ بہتر لیکن کم از کم گھس درمیانی درج آسن ادنا گھس نہ آسن کیا کہ گوگ جہا کس پیٹھی ہے نباو اس نہ نہ سو اس نہ نہ کھر کیا اگر میں وہی مسکینن سہرت اینی کہ مسکین سارن گھسی مس مشکل تیل چیز مس ہر دو بدل کیا جن صدقہ فطر تعداد یعنی ہر دو بدل اخ صدقہ فطر عطا ادا کرن تو صدقہ فطر کوتا چواتن صدقہ فطر تعداد چ رحمت للعالمین صلی اللہ تعالی علیہ وسلم چورن قسمن پیٹھن منقسم کرم چورن قسمن ہن تعداد چ مقرر کرم نمبر اخ کشمش نمبر ز خزر نمبر ترے گیہوں تو نمبر چور جو اور امن ہن یوس نقد رقم علماء کرام و آز مقرر کرمت چھ سچ بنان کشمشو نقدی رقم 950 روپی خزرن ہند نقدی رقم 650 روپی اور گیہوں امیک نقدی رقم واتن 7 روپی تو ادنا درج یوس چھ یعنی جو تمیک تعداد چواتن تمیک نقدی رقم تعداد چواتن 560 روپی تو کم از کم گسی 560 روپی ہر دو بدل دون ہاں اگر وہ امس طاقت چی آلہ تی دت تکیاز کی کانس نشن چی 50,000 روپی اور کانچ ارب پتی کانچ کروڑ پتی امن دون درمیان کاتا ڈیفرنس چی کاتا فرق گسی امن دون درمیان واریا فرق گسی لہذا یس یہ ارب پتی کروڑ پتی امس پہ اعلیٰ دن یعنی اعلیٰ درج دن چاہے پتہ سہ کشمش رقم دیتن یا خزرو اعتبار دیتن لہٰذا امس پہ زیادہ پان دن چاہے پتہ سہ صدقۃ الفطر آسی یا روزن ہند فدیہ آسی تو امیک پہ خاص خیال تھاون بہ نم تہن زیادہ وقت کی تکیاز کہ حضرت محتمن صاحب مولانا طارق صاحب تہ برہ کن جلوہ افروز بہ گھس نمن درمیان حائل کی تو بس امن دعوت دون
یمنن تشریف اور یم نوازنو تہی